خيرپور ڪنڌڪوٽ ۾ اغوا جي وارداتن کي بريڪ لڳڻ بجاء رفتار هلڻ لڳي. تازي واقعي ۾ نامعلوم هٿياربند جمال جي ڳوٺ بهرام بجاڻي رهواسي عبدالسبحان پٽ عبدالحميد بجاڻي کي کنڀي اغوا ڪري ڪچي طرف کڻي ويا. نوجوان جي وارثن موجب نوجوان هڪ ڏينهن پهريان ناپرڪوٽ جي علائقي ڏانهن پنهنجي مائٽن سان ملڻ ويو هو جيڪو لاپتا ٿي ويو آهي. نوجوان جي وارثن موجب نوجوان جي نمبر جي لوڪيشن ناپرڪوٽ جي ڪچي ۾ اچي پئي. مليل ڄاڻ موجب ڏوهارين پاران نوجوان جي والد کي فون ڪري آگاهه ڪيو ويو آهي ته نوجوان کي ڀنگ جي پئسن لاء اغوا ڪيو ويو آهي. هن وقت ڪشمور ڪنڌڪوٽ پوليس امجد احمد شيخ جي اڳواڻي ۾ ڪچي جي ڏوهارين خلاف اڳتي اچي وڙهي رهي آهي. ضلعي ڪشمور ڪنڌڪوٽ جا صحافي، سياسي، سماجي و مذهبي ڌريون ڪشمور پوليس تي اجايو تنقيد ڪرڻ بجاء پوليس جي حوصلا افزائي ڪن ته جيئن پوليس سماج دشمن ڏوهارين خلاف موثر ڪارروائي ڪري انهن کي چٻي چٿي موڳين کي باحفاظت بازياب ڪرائي ضلعي ڪشمور ڪنڌڪوٽ جو امن بحال ڪري. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.